مومنین اکرام ہن تو سامنے انتہائی واجب الاحترام علامہ صفدر عباس نجفی صاحب انہاں دے بعد جناب پروفیسر الیاس رضا صاحب انہاں دے بعد ذاکر وحید عباس ناہید صاحب انہاں دے بعد ذاکر آل محمد جناب کاظم عباس صاحب انہاں دے بعد شاہد عباس جعفری صاحب انشاءاللہ باقی باب بھی اپنے مخصوص ٹائم وچ حاضری دے سن مجلس آزادی قبولیت واسطے باواز بلند صلوات دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی ہذہ ساعت و فی کل ساعہ من ساعت اللیل و النہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا حتا تسکنہ ارزقا طوعا و تمتعہ فیہا طویلا یا مدبر الامور و یا باعث من فی القبور و یا مجری البحور و یا ملین الحدید علی داود علیہ السلام یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد صلوات بر محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین ثم الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين واللعنة الدائمة على أعدائهم ومنكر فضائلهم ومقصر ولايتهم أجمعين أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحق ما علی وعلی ما الحق. صلوات باواز بلند اللہم صلی علی محمد و آل محمد. تیری آواز بھاری کرو بھاری. دعا ہے کہ خالق کائنات تہاڈا اس مقدس مقام تے ٹرایا منظور و مقبول فرماوے. بانیان دفعہ شماعت وچھایا سزا کرین دی پڑھائی دی بارگاہ وچ منظور و مقبول ہوے. وسدا رامن او چھیں جتھا ذکر محمد و آل محمد تھیندا ہے. مالک اللہ جملہ حاضرین کو بالخصوص بانیان کو بالا بچہ سمیت کربلا شام دا زوار بناوے. مالک اللہ سا کو ہی قابل بناوے اسا اپنے زمانے دے امام دی نصرت کر سکو. مالک اللہ اسا سارے کو اور آمن علی نسل کو مولا علی دی ولایت دے اوتے ثابت قدم رکھے. مالک اللہ امام زمانہ دے ظہور اچ تاجیل فرماوے. واجب سمجھ کے صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. خوش قسمتی ہے مجلس امام حسین اچ آ ونجنا. توجہ ہے نا, میں کہ خوش قسمتی ہے مجلس حسین اچ آ ونجنا. بلکہ ایویں آکھاں احسان آل محمد دا جو او اپنی مجلس اچ آون دی اجازت عطا کر دے. ہاں یا علی, ہر بندہ مجلس وچ نہیں آ سکدا. معصومین دی روایت کولو ثابت ہے جیڑے روح اتھاں وعدہ کرائے ہیں نا مجلس وچ بس اوے آندن. توجہ ہے نا. اللہ دے پاک نبی دی حسنین دے پاک نانے دی شہرا آفاق حدیث تلاوت کیتی ہے. اللہ دے نبی فرمائے حق علی نالے تے علی حق نالے. توجہ ہے نا. یا علی, ہاں او تا ضرور الوے سی نا جیڑا علی کو حق منے دے. او تا ضرور الوے سی نا. اللہ دے نبی فرمائے حق علی نالے تے علی حق نالے. اے آکھ کے نبی نے چپ نہیں کی تھی, دعا دے ہاتھ چایا نے تے فرمائے نے اللہم ادر الحق حیث ما دار علی. اللہ میڈا حق انہیں ونجے جن تے علی ونجے. کیوں نہیں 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 اے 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 دعا کہنے منگی کہ جن تے حق ونجے علی انہیں تے ونجے. نا نا جیڑا ہوندے اگوں او ہوندے امام
ਜਿਹੜਾ ਹੁੰਦੇ ਪਿੱਛੋਂ ਉਹ ਹੁੰਦੇ ਮੁਕਤਦੀ ਤੇ ਮਾਮੂਨ। ਨਬੀ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਦੇ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਅਲੀ ਜੋ ਇਮਾਮ ਹੈ, ਜਿਵੇਂ ਅਲੀ ਹਰ ਕਹਿੰਦਾ ਇਮਾਮ ਹੈ, ਇਵੇਂ ਅਲੀ ਹੱਕ ਦੇ ਇਮਾਮ ਹੈ। ਅਲੀ ਹੱਕ ਦਾ ਇਮਾਮ ਹੈ। ਨਬੀ ਦੁਆ ਮੰਗੀਏ, ਜਿਨ ਤੇ ਅਲੀ ਮੁੜ ਸੀ ਉਨ ਤੇ ਹੱਕ ਮੁੜ ਸੀ। ਨਹੀਂ ਨਹੀਂ, ਅਜ਼ੀਮ ਮੋਮਿਨ ਬੈਠੇ ਵੇ, ਆਲ ਮੋਮਿਨ ਅਲੀ ਦਾ ਮੰਨਣ ਵਾਲਾ ਜਹਿਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਜੁਮਲਾ ਦੇਂਦਾ ਪਿਆ ਜਲਦੀ ਗੁਜ਼ਰਸਾਂ, ਪਹੁੰਚਣਾ ਹੈ ਮੇਰੇ ਜੁਮਲੇ ਤੱਕ। ਨਬੀ ਫਰਮਾਏ, ਜਿਨ ਤੇ ਹੱਕ ਵੰਜੇ, ਜਿਨ ਤੇ ਅਲੀ ਵੰਜੇ, ਹੱਕ ਉਨਹੀ ਵੰਜੇ। ਹੁਣ ਹੱਕ ਦਾ ਫੈਸਲਾ ਹੈ, ਹੱਕ ਉੱਥਾਂ ਖੜਸੀ ਜਿੱਥਾਂ ਅਲੀ ਹੋ ਸੀ, ਹੱਕ ਉੱਥੋਂ ਨਿਕਲ ਵੇ ਸੀ ਜਿੱਥੋਂ ਤੂੰ ਅਲੀ ਕੋ ਕੱਢਸੇ। ਖਿਆਲ ਨਾਲ ਅਲੀ ਕੋ ਨਮਾਜ਼ ਚੋਂ ਕੱਢੇ, ਅਲੀ ਨਿਕਲ ਗਿਆ, ਹੱਕ ਨਿਕਲ ਵੇ ਸੀ। ਜਿੱਥੋਂ ਜਿੱਥੋਂ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਭਾਈ, ਅੱਲਾ ਹੱਕ ਹੈ ਨਾ, ਮੁਹੰਮਦ ਹੱਕ ਹੈ ਨਾ, ਅਸ਼ਹਾਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹ ਇਲਲਾਹ ਵਹਦਹੁ ਲਾ ਸ਼ਰੀਕ ਅਲਾ ਹੱਕ ਹੈ, ਅਸ਼ਹਾਦੁ ਅਨ ਮੁਹੰਮਦਨ ਅਬਦੁਹੁ ਵ ਰਸੂਲੁ ਹੱਕ ਹੈ। ਕਿਬਲਾ ਹੱਕ ਉਨਹੀ ਵੈਸੀ ਜਿਨ ਤੇ ਅਲੀ ਵੈਸੀ। ਖਿਆਲ ਕਰੇ ਜੇਰਲੇ ਨਮਾਜ਼ ਚੋਂ ਅਲੀਨ ਵਲੀਉਲਾ ਕੋ ਕੱਢਣ ਲੱਗੇ, ਇਹ ਸੋਚੇ ਅੱਲਾ ਵੀ ਨਿਕਲ ਗਏ, ਮੁਹੰਮਦ ਹੀ ਨਿਕਲ ਗਏ। ਹਾਂ ਖਿਆਲ ਕਰੇ ਅਲੀ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਏ ਇੱਕ ਪਾਸੇ ਹੋਵੇ ਤੇ ਕੱਲਾ ਅਲੀ ਇੱਕ ਪਾਸੇ ਹੋਵੇ। ਹੱਕ ਉਥਾਂ ਹੀ ਹੋ ਸੀ ਜਿੱਥਾਂ ਅਲੀ ਹੋ ਸੀ, ਹੱਕ ਉਥਾਂ ਹੀ ਹੋ ਸੀ ਜਿੱਥਾਂ ਅਲੀ ਹੋ ਸੀ। ਔਰ ਇਹ ਜੁਮਲੇ ਤਾਂ ਖੁਦ ਸਰਕਾਰ ਅਮੀਰ ਅਲੈ ਸਲਾਮ ਨੇ ਇਬਨ ਅਬਾਸ ਕੋ ਯਾਦ ਰਿਵਾਏ ਹਨ। ਜੇ ਵੇਲੇ ਨਹਿਰਵਾਨ ਦੇ ਵਿੱਚ ਅਲੀ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਜਿਹੜੇ ਨਹਿਰਵਾਨੀ ਹੈ ਨਾ, ਜਿਹੜੇ ਖਾਰਜੀ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਜੰਗ ਕਰਨ ਆਏ, ਇਹ ਉਹ ਬਦਬਖਤ ਹਨ ਜਿਹੜੇ ਅਲੀ ਕੋ ਛੋੜ ਗਏ ਹਨ। ਖਾਰਜੀ ਇਹ ਉਹ ਹਨ ਜਿਹੜੇ ਅਲੀ ਕੋ ਛੋੜ ਗਏ ਹਨ ਅਲੀ ਦੇ ਨਾਲ। ਖਿਆਲ ਕਰੇ, ਖਿਆਲ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਹੀ ਰਹਿ ਕੇ ਕਈ ਬੰਦੇ ਅਲੀ ਕੋ ਛੋੜ ਦਿੰਦੇ ਨੇ। ਇਹ ਖਾਰਜੀ ਉਨ੍ਹਾਂ ਹੀ ਚੋਂ ਹਨ ਜੰਗ ਸਫੀਨ ਦੇ ਵਿੱਚ। ਜੈ ਵੇਲੇ ਸਾਹਮਣੇ ਨੇਜ਼ੇ ਤੇ ਕੁਰਾਨ ਬੁਲੰਦ ਥੇ, ਮਾਲਿਕ ਅਸ਼ਤਰ ਨੇ ਪਲਟ ਕੇ ਡਿਠੇ, ਅਲੀ ਫਰਮਾਏ ਕਿਉਂ ਹਮਲਾ ਰੋਕਈ? ਮੌਲਾ ਸਾਹਮਣੇ ਕੁਰਾਨ ਏ, ਹੁਕਮੇ ਸਾਨਵੀ ਪਿਆ ਗਿੰਨਾ ਸਰਕਾਰ। ਅਲੀ ਫਰਮਾਏ ਮਾਲਿਕ ਅਸ਼ਤਰ ਤੇ ਕੋ ਪਤਾ ਨਹੀਂ, ਇਹ ਸਾਮਿਤ ਕੁਰਾਨ ਏ, ਮੈਂ ਨਾ ਤੇ ਕੁਰਾਨ ਆ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਨਾ ਤੇ ਕੁਰਾਨ ਆ, ਹਮਲਾ ਨਾ ਰੋਕ, ਹਮਲਾ ਜਾਰੀ ਰੱਖ। ਬਸ ਅਲੀ ਆਖੇ ਹਮਲਾ ਜਾਰੀ ਰੱਖ। ਉਹ ਜਿਹੜੇ ਅਲੀ ਦੇ ਆਪਣੇ ਨਾਲ ਬੈਠੇ ਹਨ ਨਾ, ਉਹ ਅਲੀ ਕੋ ਛੋੜ ਗਏ ਜੋ ਸਾਹਮਣੇ ਕੁਰਾਨ ਏ, ਤੈਂ ਕਿਉਂ ਆਖੇ ਹਮਲਾ ਜਾਰੀ ਰੱਖ? ਅਲੀ ਕੋ ਨਹੀਂ ਸਮਝੇ ਕਿਉਂਕਿ ਅਲੀ ਨਾ ਤੇ ਕਈ। ਇਹ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਛੋੜ ਗਏ, ਇਹ ਜੰਗ ਨਹਿਰਵਾਨ ਦੇ ਵਿੱਚ ਅਲੀ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਚ ਆਏ। ਪਾਕ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਏ, ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੀ ਕਸਮ ਏ, ਅੱਜ ਦੀ ਮਜਲਿਸ ਦੀ ਕਸਮ ਏ, ਨਹਿਰਵਾਨ ਦੇ ਵਿੱਚ ਅਲੀ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਚ ਜਿਹੜੇ ਆਏ ਇਹ ਅਸ਼ਹਾਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹ ਇਲੱਲਾ ਪੜ੍ਹਦੇ ਹਨ, ਅਸ਼ਹਾਦੁ ਅਨ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾ ਪੜ੍ਹਦੇ ਹਨ, ਇਹ ਅਲੀਜਨ ਵਲੀਉਲਾ ਕੋਈ ਨਾ ਪੜ੍ਹਦੇ। ਇਹ ਅਲੀਜਨ ਵਲੀਉਲਾ ਕੋਈ ਨਾ ਪੜ੍ਹਦੇ, ਇਹ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾ ਪੜ੍ਹਦੇ ਹਨ। ਇਹ ਇਤਨੇ ਵੱਡੇ ਨਮਾਜ਼ੀ ਹਨ। ਇਬਨ ਅਬਾਸ ਨੇ ਇਵੇਂ ਇਹਨਾਂ ਦੀ ਫੌਜ ਦਾ ਚੱਕਰ ਲੈ ਨਾ, ਤੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਡਿਠੇ ਨੇ। ਸਰਕਾਰ ਅਮੀਰ ਦੇ ਕਰੀਬ ਆਏ, ਊਂ ਤੇ ਮਗਰਬ ਦਾ ਟਾਈਮ ਆਈ, ਮਗਰਬ ਥੀਂਦੀ ਪਈ, ਸਰਕਾਰ ਤਜਦੀਦ ਦੇ ਵੁਜ਼ੂ ਪੈ ਕਰੇਂਦੇ ਹਨ। ਸਰਕਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਬਨ ਅਬਾਸ ਹੈ ਨਾ, ਇਹ ਜਿਹਾ ਨਮਾਜ਼ਾਂ ਦੇਖ ਕੇ ਇਬਨ ਅਬਾਸ ਹੈ, ਚਿਹਰਾ ਸਰਦੇ ਇਬਨ ਅਬਾਸ ਦਾ, ਜਿਸਮ ਕੰਬਦਾ ਵੇਂਦੇ। ਸਰਕਾਰ ਡਿਠੇ ਇਬਨ ਅਬਾਸ ਤੇ, ਕੋ ਕਿਆ ਥੀ ਗਿਆ? ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਕੋ ਮਰੇ ਸੋ? ਫਰਮਾਇਆ ਹਾਂ, ਮੈਂ ਅਲੀ ਇਹਨਾਂ ਕੋ ਮਰੇ ਸਾਂ, ਕੱਲ ਦੇਖ ਗਿਨੇ। ਮੌਲਾ ਮੈਂ ਦੇਖ ਆਇਆ, ਇਹ ਤਾਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦੇ ਪਏ ਹਨ, ਮੌਲਾ ਇਹ ਤਾਂ ਇਬਾਦਤ ਗੁਜ਼ਾਰ ਹਨ। ਅਲੀ ਨੇ ਜੈ ਵੇਲੇ ਇਬਨ ਅਬਾਸ ਦੀ ਹਾਲਤ ਡਿਠੀ ਹੈ ਨਾ, ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਇਬਨ ਅਬਾਸ, ਉਹ ਜਿਹੜਾ ਸਾਹਮਣੇ ਖੈਮਾ ਲੱਗਾ ਹੋਏ, ਲੱਗਾ ਵਾਂਜੀ ਖੈਮੇ ਦੇ ਦਰ ਤੇ, ਇਹਦਾ ਪਰਦਾ ਹਟਾ, ਅੰਦਰ ਵਾਲੇ ਬੰਦਿਆਂ ਕੋ ਆਖ ਦੇ, ਅਲੀ ਆਦਾ ਪਏ ਮੈਂ ਕੱਲ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੌਤ ਬਣ ਕੇ ਜੁੜ ਗਈਆਂ। ਤਵੱਜੋ ਅਲੀ ਆਦਾ ਪਏ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਕੱਲ ਮੌਤ ਬਣ ਕੇ ਜੁੜ ਗਈਆਂ। ਇਬਨ ਅਬਾ ਅਲੀ ਦਾ ਹੁਕਮ ਆ, ਕਿਆ ਜੁਰਾ ਤੇ ਨਾ ਕਰੇ, ਜਲਦੀ ਨਾਲ ਹੈ
پردے پردا ہٹے اس خیمے دا جڑے خیمے چ علی بھیجا ہو سی میں دسے نا مغرب تھیندی پئی این خیمے الن دی حالت اے ہے دسترخوان لگا پئے انہ روزے دی افطاری کرنی اے اے کوئی رکوع وچ کھڑے کوئی قیام وچ کھڑے کوئی سجدے چ پئے تھیا اتنے روندے پین سجدے دے وچ کہ زمین ہنجو نال پسدی ویندی اے علی دا سنیہ تا دیتا ابن عباس لیکن جے ولے علی دے سامنے آئے نا آپ کو سنبھال نہیں سنگا گر پئے علی نے ہاتھ پکڑا ابن عباس کیا تھی گیا مولا انہا کوئی مرے سو مولا روزے دارن مولا افطاری کرنی نے مولا نماز پہ پڑھ دین سرکار نے ہاتھی جو پکڑے فرمایا ابن عباس تیکو میرے بھرا محمد فرمایا نا جو کائنات ہک پاسے ہوئے کلا علی ہک پاسے ہوئے حق اتھا ہو سی جتا علی ہو سی حق اتھا ہو سی جتا علی ہو سی او ایمان آلے آؤ قابو کرنے اپنے عقیدے کو اے زمانہ غیبت کبرا ہے معصوم فرمائے زمانہ غیبت کبرا دے وچ بھا دے انگارے کو ہاتھ وچ پاونا سا اوکھو سی ساری ولایت تے قابو رہونا اوکھو سی خیال کرے او وڈے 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 جنہاں کو تساں لکھاں دے لکھ دتے نا اوہی بیعت کر رہے وے خیال کرے خیال اوکھا دورے خطرناک دورے گھبراونا نہیں اے بیعت تھی وینن پتہ کیوں تھی وینن چھویں امام کولو پوچھا نے مولا ظہور کدا تھی سی مولا فرمائے جنا چھانا لگ سی اوئے ہوئے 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 جنا چھانا لگ سی وحید بھائی تہاڈے استاد محترم دے جملے تو چھانا لا منافق کڈ اے نہیں تے بس قصیدہ پڑھ دے رہندے نا معصوم امام دی حدیث ہے مولا فرمائے جڈا چھانا لگ سی چھانے کولو بعد ظہور تھی سی سہلا کہ مولا کیہاں چھانا تے کیجا چھانا مولا فرمائے ولایت دا چھانا لگ سی مٹی کروے سی سترے بچوے سر یا علی او ولایت دا چھانا لگ گیا وے خیال کرے بندے وک دے پین گھبراونا نہیں بھئی تھوڑے تھی وے سوتے چھوڑی وینن میں آنکھی کھڑا نبی فرمائے کلا علی ہک پاسے ہوئے کائنات ہک پاسے ہوئے علی حق نال ہے علی حق نال ہے اللہ دے نبی نہیں فرمایا بونے الاسلام علی الخامس مت پریشان تے حیران تھی وہ سادے لو مومنہ کو پتہ نہیں ہوندا یار کیڑی شے تے وکن تے کیڑی شے لکھ دیتی نے ممبر دی قسم اے دسو گواہی دیو منیندے ہو نا علی رزق دیندے منیندے ہو نا منیندے ہو علی موت دے سکدے منیندے ہو علی اولاد دے سکدے منیندے ہو علی مالک منیندے ہو علی مدبر افلاک کے میں کو ممبر دی قسم ہے چار پانچ بندیاں دس خط کر دی تن مولویاں کو جو اگاں تے اساں اے گالی علی دے بارے نا اکسوں دس خط لکھی تحریراں موجود ان تحریراں خیال کریں بونی الاسلام علی الخمس فرمایا اسلام دی بنیاد پانچ شہیں تے ہے کتنے شہیں تے ہیں پانچ شہیں تے معصوم فرمائے پانچ شہیں تے مولا کیڑی کیڑی شہیں تے اسلام دی بنیاد کیڑی کیڑی شہیں تے فرمایا نماز روزہ حج زکاة ولایت ولایت خمس این ولایت دے وچ ہے کیونکہ ولایت سہل پوچھے مولا نماز روزہ حج زکاة تے ولایت مولا انہاں تے فرمایا انہاں تے دین دی بنیاد ہے اے دین دے تھمبے ہیں اے دین دے ارکان ہیں سہل اکھے مولا تے اے پنجے برابر ہیں مولا فرمایا ساری ولایت انہ چار تو افضل ہے الولایتنا افضل منہن فرمایا ساری ولایت انہ چار تو افضل ہے سہل اکھے مولا سمجھا دیو کیویں افضل ہے مولا فرمایا نماز بالغ تے واجب ہے فرمایا مسافر تے ادھی ہے معصوم فرمایا مسافر دے ہوتے روزہ کوئی نہیں فرمایا حج جہن دے کلو اتنا رزق ہووے اوندے تے واجب ہے فرمایا زکاة جہن دی کنک پوری تھی وے نصاب تے مال ہووے اوندے تے پوری ہے مولا فرمایا ہر شہ دے کیتے شرط ہیں نماز کیتے بلوغت شرط ہے فرمایا روزے دار دے کیتے وطن تے ہونا شرط ہے حاج تے زکاة دے کیتے مال دا ہونا شرط ہے فرمایا لیکن ساری ولایت غریب تے واجب ہے امیر تے واجب ہے فرمایا چھوٹے تے واجب ہے وڈے تے واجب ہے
اچھا اے تے مولا فرمائے تے میں تیرے کیتے سوکھ کر دیواں اگر ایتھے تھیوے ظہر دا ٹائم بیٹھے ہو تے مسجد دے وچ تے نال دیکھو کہ بچے نماز نہیں پڑھی تو اندازہ لا سنگ سے نا یار ایندے تے حالے واجب کوئی نہ ہوسی اگر ماہ رمضان دا مہینہ ہوئے کہ انجان بندے کو دیکھیں وہ کوئی شے کھاندا پیئے اون روزہ نہیں رکھا اندازہ رکھ سکدے نا اندازہ لا سکدے نا اے مسافر ہو سی اگر کوئی بندہ حج تے نہیں گیا اے اندازہ تھی سکدے نا ایندا رزق پورا کوئی نہ ہو سی اگر کہیں زکات نہیں دیتی اندازہ تھی سکدے نا ایندی کنک پوری کوئی نہیں تھی اوے ہر شے تے بہانے چل سکدے اگر کہیں بندے علی ولی اللہ کوئی نہیں پڑا اکو شک پو ہکو شک پوسی کئی جے ولایت کو قبول نہیں کیتا خیال کریں اے آپ بندہ بدنام نہیں تھیندا توڑتے بدنامی ویندی اے این ولایت دے ہوتے لوگاں لکھاں روپے گھن کے آج وک گئے آج ڈر گئے میسا میں تمار تھوڑے ہوندن جڑے سولی تے کھڑ کے فضائل پڑھیں آپ بچ اپنی نسل کو بچا علی دی ولایت اگر اہم نہ ہوندی نا حسین بھینی کو نال لا کے کربلا نہ ویندا علی دی ولایت دی وجہ کولوں مدینہ چھٹے نام میڈا محترم کدہیں کتھائیں کوئی اشتباہ پیدا پی ہونا تیرے ذہن دے وچ جو نہیں فلانی شہدی خاطر گئے تے فلانی شہدی خاطر گئے اون شہد پہروں گیا ہو سی نا جیڑی شہ اتھا کوہ نہیں جیشے اتھا ہائی اندے پہروں تا نہیں گیا اتھا نمازہ ہیں یار آدھے نین جلدی کرو حسین کو مارو وات جمعہ پڑھنے ہیں نا اتھا روزے ہیں اتھا قرآن دے کاری تے حافظ ہیں اتھا حاجی ہیں اگر اتھا کوئی نہ ہے تو علی ولی اللہ کوئی نہ این علی ولی اللہ دی خاطر بھین دی چادر کہنی بھرا دا کفن کوئی نہیں این ولایت دی خاطر حسین بغیر کفن دے شام دی ملکہ بغیر چادر دے اے جتنی کربلا دیاں قربانیاں ہنی اے ولایت تے قربانیاں نہیں خیال کریں اپنی اولاد دے وچ خیال کریں اپنی محفل دے وچ بھی خیال کریں لوگ ڈر دے ویندن لوگ وک دے ویندن لوگ خوف زدہ تھیندے ویندن ایسا بے کفن حسین ای ترے دیواراں بغیر کفن دے بغیر دفن دے جیملے کوفہ دے وچ شہداء دے سر گزر دے پہن نا تے زہیر ابن کین دی بیوی نے سراں کو گزردہ لٹھے تے اپنے شوہر دے سر کو گزردہ لٹھے سنا جلدی نہ لئیے تلے پہلے شکریہ دا سجدہ کیتے سا آدھی الحمدللہ محمد دے نواسے دی نصرت اچ مارا گئے میں بطول دے سامنے سرخ رو تھی سا وات سڑے سا اپنے نوکر کو آدھی جنگا دا ایک قانون ہون دے جنگا دے وچ جیڑے سردار مارے ونجن نا انہا کو لوگ کفانی دینن دفانی کرینن جیڑا او مارا گئے نا او محمد دا پوتر اون دا مسلمانہ حیاء کیتا ہو سی او کو غسل دیتا ہو اس نے او کو دفن کیتا ہو اس نے زہیر ہے کنیز دا پوتر اللہ جانے او کو کہیں کفن دیتا یا کوئی نہ اے کفن گھن کے لگا من کر بلا زہیر کو کفن پوا کے دفن کر کے جرلے والا سے نا میں تے کو ازاد کر دے سا مومنہ و غلام کفن چاہ کے ٹور پیا زہیر دی بیوی انتظار اچ کھڑ گئی ہے اندازے لیندی کھڑی ہے کربلا پہنچ گیا ہو سی ہن کفن پویندہ پیا ہو سی دفن کر گی دہو سی جرلے مخصوص وقت گزرے نا تے اچانک دھوڑ پھٹی ہے تے سامنے اندہ غلام زہر تھے اے کیا دے دیئے غلام دے ہتھا تے کفن موجود ہے غلام دے ہک ہک آکھے کئی کئی سینہ ہیں اے جلدی نال پچھا ہٹی آدھی ہے کہ جہاں غلام ہمیں اپنے آقا کو کفن نہیں بھی پوایا میں تے کو آزاد نہ کریں دی جرلیا کہنا میں تے کو آزاد نہ کریں دی ایمیں کفن ایک پاسے تے رکھ کے ہاتھ بان کے آدھے آزاد کر یا نہ کر تیری مرضی میری مجبوری تا سن اے آدھی ہے کربلا تیری کیڑی مجبوری بن گئی اے ماتم کر کے آدھے تے کفن دیتا ہک اتھا لاشائن بہتر ہک پاسو محمد دا پترا میں پاسو کنیز دا پترا میں کو شرم آن دیئے کنیز دے پتر کو کفن دے وا محمد دا پتر بغیر کفن دے
ولعنت دائمته على آدم.